تربت ءَ چہ کوئٹہ ءَ سر بوتگیں لانگ مارچ ءَ ہواریں مردماں چار شپ کوئٹہ ءَ گوازینگ ءَ پد دیم پہ اسلام آباد ءِ نیمگ ءَ روگ ءَ ساڑی آں۔ سرکار ءُ انتظامیہ مذاکرات ءِ واستہ ہم سر نہ بوتگ۔ اے لانگ مارچ کوہلو ءَ داری ءُ پدا اسلام آباد ءِ نیمگ ءَ روت۔ کوئٹہ ءَ زمستان ءِ اولی گواری ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ ہواریں بلوچستان ءِ جتائیں دمگاں ہور ءِ پیشگوشی کنگ بوتگ۔ روکپتی گواتانی سسٹم ءِ مروچی ملک ءِ سرا اثر انداز بوہگ ءِ گمان۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -2 ءُ کلات ءَ -3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع مستونگ ءُ آئی ءِ کش گوراں زمین چنڈ مارگ بوتگ۔ اے زمین چنڈ سہب ءَ 8:30 ءَ مارگ بوتگ۔ زمین چنڈ ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ کتگ۔ زلزلہ پیما مرکز اسلام آباد ءِ ردا زمین چنڈ ءِ شدت 9.3 مارگ بوتگ۔ بلوچستان ءِ شاہ دربرجاہ مالی جنجالانی آماچ آں۔ مالی خسارہ ءِ گرودار کنگ ءِ واستہ فیساں 50 درسد گیشی۔ رپورٹس ءِ ردا 3000 نودربراں فیس ءِ گیشی ءِ سبب ءَ داخلہ نہ زرتگ۔ بلوچستان شاہ دربرجاہ ءِ سالانہ بجٹ 4 ارب ایں۔ شاہ دربرجاہ ءَ 1 ارب 70 کروڑ خسارہ ءِ دیمپانی ایں۔ اسرائیلی فوج ءِ بمبگواری ءَ دگہ 180 فلسطینی شہید۔ اسرائیلی بمبگواری ءِ سبب ءَ کساس 19,000 فلسطینی شہید کنگ بوتگ۔ بیران بوتگیں فلسطینیانی تہا 55 فٹبالر ءُ 85 ایتھلیٹس ہم ہوار آں۔ خیبر پختونخوا ءِ دو ضلعاں ناشرکارانی ارش ءَ چار سیکیورٹی کارندہ بیران۔ خیبر پختونخوا ءِ ضلع خیبر ءَ ناشرکاراں باڑہ ءِ نالہ جوائنٹ پوسٹ ءِ سرا ارش کتگ۔ چریشی ءِ سبب ءَ دو سیکیورٹی کارندہ بیران بوتگ۔ ٹانک ءَ ڈیرہ روڈ ءِ سرا پولیس ءِ سرا ہم ناشرکاراں ارش کتگ۔ چریشی ءِ سبب ءَ دو پولیس کارندہ بیران ءُ یکے ٹپی بوتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ ایں کہ دو ریاستی گیش ءُ گیواری فلسطین ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار بوہگ ءِ یکیں راہ ایں۔ اسرائیل ءِ معاملہ ءِ سرا قائد اعظم ءَ ہما رائے داتگ، ایشی ءِ سرا اختلاف کنگ کفر نہ بیت۔ دو ریاستی حل ءِ تجویز من یا پاکستان ءَ نہ داتگ۔ محکمہ ریلوے ءَ کوئٹہ ءَ داں کراچی ءِ واستہ بولان میل ءِ بحال کنگ ءِ واستہ فیصلہ کتگ۔ سال یا گیش معطل بوگ ءَ پد بولان میل 15 دسمبر ءَ ہفتگ ءِ دو روچ کوئٹہ ءُ کراچی داں روت ءُ کئیت۔ محکمہ ریلوے نوٹیفکیشن ءِ ردا 25 دسمبر ءَ بولان میل بحال کنگ بوگ ءَ انت۔ چاگی ءِ شہر ءِ جتائیں دمگاں آپ ءِ تنگی ودی بوتگ۔ زمستان ءَ ہم مہلوک ءِ پٹ ءِ ورگ ءِ آپ ءِ واستہ تلوسگ ءَ انت۔ دومی نیمگ ءَ ٹینکر مافیا نیزگاریں مہلوک ءَ گوں دوئیں دست ءَ لٹ ءُ پل کنگ ءَ انت۔ شہر ءِ جتائیں دمگاں آپ ءِ تنگی ودی بوتگ۔ آپ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجال ءَ گوں دوچار انت۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ 8 فروری ءِ گچینکاریانی درستیں انتظامات سرجم انت۔ اے درگت ءَ ڈسٹرکٹ ریٹرننگ آفیسرز ءُ ریٹرننگ آفیسرز دارگ بوتگ انت۔ چیئرمین پی ٹی I ءِ پریس کانفرنس ءِ نام ءَ گچینکاریانی معطل ءِ دارگ ءَ کمیشن ءِ سرا جتگیں بہتاماں کمیشن رد کنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ ایں کہ پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ انگریزانی طرز ءِ سرکار ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف نہ رستگ۔ من ہمے سرپد بوتگاں کہ پی ڈی ایم ءِ سرکار ءُ پی ٹی I ءِ سرکار فرق بیت۔ تحریک عدم اعتماد ءِ واستہ شہباز شریف ءُ زرداری ءَ دوئیناں من ءَ رابطہ کتگ۔ منی جست ہمے بوتگ کہ شمئے مقصد اسلامی نظام ءِ جوڑ کنگ انت؟ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاداں کمی ءَ پد پاکستان ءَ ہم تیل ءِ نہاداں مزنیں کساس ءَ کمی گمان پدر کنگ بوتگ۔ نگراں مزن وزیر پٹرولیم مصنوعات ءِ نہاداں رد ءُ بدل کنگ ءِ منظوری ءَ دنت۔ پٹرول ءِ نہاداں 10 کلدار ءُ ڈیزل ءِ نہاداں 12 کلدار کم بوگ ءِ گمان انت۔ کراچی ءَ انسانی زند رکھینوکیں اہمیں دوا ءُ درمان ءِ قلت، یک نیمگ ءَ نادراہ تکانسر ءُ دومی نیمگ ءَ نفع خور اے بحران ءَ چہ ہم فائدگ چست کنگ ءَ اَنت۔ کراچی ءَ ہاس کر شوگر، بلڈ پریشر ءُ دل ءِ نادراہی ءِ باز دوا نہ رسگ ءَ اَنت۔ اے درگت ءَ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءِ گوشگ اِنت دوا درمان ءِ قلت ءِ سبب سرکاری اسپتال نادراہ شکایت کتگ۔ دادو ءِ دمگ لدھان ءِ پرائمری اسکول ءَ فرنیچر نہ بوگ ءِ سبب ءَ نودربر ترندیں سارتی ءَ زمین ءِ سر ءَ نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ نودربر ءُ استادانی گوشگ اِنت کہ اسکول ءَ ہچ وڑیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ کشمور ءِ تھانہ ءِ سیمسر ءَ آوار جتگیں ابوبکر فہیم ءِ بازیابی ءِ واستہ کشمور پریس کلب ءِ دیما آئی ءِ کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوستگیں روچ ءَ ابوبکر آوار جنگ بوتگ، بلے آئی ءِ بازیابی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔